دماتي تن انغا غتلي دونا وحلينا هاي وددا قال يا مسلم متكو دوني ما هاادو وددا هدي لنو فوري وايو وخ ادا او غوبل كان اودا لغا سوغيا اي ما جيتو ني والله ود يار با تاي انا كل حسابتنا ربنا هداي بدا صابتاي هداي ما يرتاي هداي خوغيا تاي هداي تليه قيبه تاي منا ما سيغينو حاشكي يا وهاي دونا يا نعرب كي ويناي سرك عرقا سو سوداوي نسوغيا اسكا دعي يا موسي يا ابي wuxuu ahaa kulan ay isugu yimaadeen urweynaha haweenka ee xayse gobolada awdil iyo salal iyo gabiilay kulankan oo habeenkii xalay ka dhacay hoteelka sowey magaalada boorama ayaa waxay si qoto dheer ugu hadleen dib u dhaca iyo horumar la'aanta ka jirta gobolladaasi waxaana ay baaq u direen mas-uuliyiinta ku madasho xukuumadda Soomaaliland ee ka soo jeeda gobolladaasi ugu horeyna waxa cudbaayaha u kala dambeeyay qaar ka mid ah haweenka gobolka awdil وحن هذا اللذود يا وطكنا يا سدان وحويان أرطا مع هيداي هدف كينا نصعناي وحويان أرطا وح دم عي دولتي يا وحاسين نو شعوك مليه دنتين أنك هذاي ناي نو وحويان صدون صنو صدون صنو سعبان تميني إلى ما لبادي يكون يوم حان علادي سعبان تميني وحويان سعب كيان تميني ما أنت وان كوين هني وأنا كوان توني أنت عن هراو تنينا أنت عن هراو تنينا دي بما تمينو وحويان وحلين هاي حلدي بام بالين هاي وحلين هاي بارلمان بالين هاي غورتي بالين هاي وانو صعبتنا لكي وحي نوقف تاني مجلتو haweenka hala daba fadhiistaan leeyahay maanta mididoodii waxba way gooy weyday bilaa afbay noqotay mididoodii waxba way jeer weyday marka inay inagana daba fadhiistaan ayaan leenahay oo xitaa suldaanna sabaysanayna waan ku qabsanaynaa waan ku qabsanaynaa way hadda damac keen waydaada lagu damciin waan ku qabsanaynaa suldaan baan samaysanaynaa madax baan samaysanaynaa baarlamaan baan samaysanaynaa dhexdeena iyagu inaga ayna daba joogsadeen waxa weeyaan baritoole berri bay iman doontaa cod baa lagaa doonay baritoole baritoole ha oranin kani waa inaadeerkay ana ugu ridaya kani waa walaalkay uu soo sharaxay anu walaalkayga hooyaday dhashay musharax weeyu ugu mana ridayo waayo aduunan wadankayga iyo gobolkayga waxba u soo kordhinaynin waxaan ugu ridayaa ay ma jirto yabohay boorama ila ma seyla wadadi maxay ahayd ma filim bay ahayd mayba cunatalo maxay ahayd waxaan leenahay wadada gaal iyo muslim midku dooni ma ahaado wadada hadii la noo furi waayo wax ada oo gobolkan awda laga sugayaa ma jirto waxa kale qodobka saddexaad ka hadlayaa waxa weeyeen madax baynu leenahay waxaan leenahay dee noocay doonaan baan leenahay madax baanu leenahay iyaga laftigooda waxaan u baahanahay inay miiska wada hadalka yimaadaan baan u baahanahay oo la xisaabtano soddonkaasna waxay noo qabteen ma ka doonayna iyagana waxa weeyaan annagu hadaan nahay ururka hays marka la sii kala qaadana annahay dumarka khudradleyda tabasho weyn baan qabnaa tabasho weyn baan qabnaa waxa weeyaan intaan anagu ku garaadaystay qudrada intaan iibinayo hooyaday baa iibinaysay ana ka dhaxlayo iibinaya hadda ilmahayga ayaa iibinaya marka waxa weeyaan dawladda sharafta leh wax alliya waxa ku qabnaa horta ma jirto cashuur baan laga qaadaa
صدح جربنا العشورة وأمرك هو الرئيس ذلك أمرك عن صاق قال إنه كشتم بس أمرنا عشور بنا لقى شبا قاعد يقول يا كمتم ككينتال سيدا يا ناس صاق قال سيدا بقول أكون بنا لقى قادة أمملي العجنة لقى قادة ككوين يا بقول يلا عطنك كينتال سيدا وحنا لقى قادة مليون يليح بقول بنا لقى قادة وحلي وحا وحنا لوجو قبتنا ميشرتو وحنا لقى قادة دولة ده هو عشور بنا لقى قادة وحنا لوجو صار رجعي سواحن بحنا ماليات بان بحنا صنعتي عشورة اللي استنان بحنا أونا لقى قادة وحكلاهم بحنا إن أنت كيلو جبردها كسويب ستايسلان تبخار ككوي منيسة إكاريو ككوي منيسة صدق كن عشرين بلقى قادة لا بقى كن عشرين وح قادة الدولة ده هسا كن شلين وح قادة قلادة حشيشكا وح ويان أنا قم يهدد ك دشاي الدولة ده بده الدولة بان كور دشاي أنا يرى هذا لكن دولة بان كل شيء حق دولة دوحة يقول هذا هاي لعدة حشيش كأي قاعدة ما يسهر سين دولة ده هسينا يبحثه أيان حق له أنا هاي رقبة سيئين ليستنوا أو يلا هذين دو مركز سوغرتا وأنا لقى قاعدة وأنا قلاني وأكو ولا أركا يبري سين أيه هذا قاعدة كوش بان روا وأنا قلاني مركز وحلا يدي وحلا يدي دجاجة دو لقي ده لقو قال يو عديها هذا كفرتا أنا وهذا أنا هاي هواين كقبل كأودل وحلي وحن كهذا النامجرتو هو يدو بجاش بيلمه جوي بس أما هذا يكون ساق عدا أما هذا يكون ساق عدا عشور بالك قادا بجاش كا عشور وحلك قادا سنة كلها بشر بالعشورة ولحدي بلاد بمر بالعشورة لبا كنا شلنا عروتي واجي بريجي أيه لبا كنا شلنا أيه لقى قادا يا وعلمي يكون ساق تبعدي أي جامعتك بحسي أي أنت عصر سنة كسر تبع عيسي أي توجو يري أفر سنة أي جامعتك بحنيسي أفر تعسنا جامعة داي بحنيسي وحي كب بحنيسي كيلو جابر ده هاي يبينيسو أي كاريوك هو يبينيسو دولة دي مركو إلما هاي قلن شبيه إلما أنت امتحان لقى قاضو إلى هاي درت امتحان كلام قاضي قبيل بالله قاضا أما وذاك هو في الضعلين كأوهر صعدا أي على شقة جيا وأنا أقول لك أن أنا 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 أقول ل
ما أنت جوري والبا واحد شوقة كوجير واحد كري ويان قبل والبا جوري والبا قويها بيت شوقة أقويها كي شوقة ما أنت هوايا دي بسوق كولا جناح سانية أنا ما أنت هوايا دي بسوق كولا جناح سانة عشور توانا لقى قادة أنا كنا ولا لقى قادة يا هوايا دي ولا لقى قادة يا عشور تيا دي ما واحد نقطة تسوى مالي لأن الدولة دكالة لغفا غريو ورود والبا عشور ولا لقى قادة عشور تودنا قادم لو وعشا قبل كان وحنا نقطة قبل عشور ولا لقى قادة دبنا أنا لو جسوا علين هيذا عالم كواح كيمات يا دولة ذاك الواح كيمات ذا قبل كأول البالغ قلت على قلي قبل كنا وح نقلين قبل ذاك الله قد وفيه رنتي قبل كان وح لنا هاي أيام درف رمضان بعكتبت وحيا فر رمضان نويت السنة يعني وقبل لبدك الله وقبل خير الله وقبل أقوياه بلن قصوا بحين رنتي ما تعرفنا وحين هل كي كسون تطاي هل كي كبرق قشي هل كي كهير قشي دولة ما تعانوا لنا هاي إن هذا ما تلاقى لقاط قال نستيقظ وتا رنتي وعيان درا أن ترسلينه وحن هذا الكي كسو جب جبينا يا أن ما تكسو جنانا كسو جنانا ذي هذا الكي هو حلا يا هاي أن قرادة نقول بتشا قبل كأو دولة نقول كشرت ما جي أو دولها هم كشرت إذا كان ما تسيقر الذي كان نقصنا يا مالين كستا يا مركز تبا هواك وعي هلان هذا الكوغن وحبك ما تلبى لك السوق هذا وحلا يا هاي ما هذا الكيجة أنا نقارن مرحلة سرة ما هو أنا نقوم تلا أنا جي الدولة نورد حيا ما هذا الكيجة ده حدك تشوشين يا ده حكستا يا هو حكستا ما تلا بلا قابين السماء ياي ما أنا جا وحلا أنا هاي دي بسكون علينا مسيا جا نعورا يا هكيا دورا ما يبغى لك تين ناقول لي بعير ما يروح واحد أنا أقول لي بس هو سهران دورتي وشميس كم هكيا تين يا شري لا تنعشوا ما هي الحكومة راي مسحي يا سجيبا إنك بس مسحينا
رجعني بس مسحايا أري بارب على إني ولا سمعينا يا أفر إرفي دوات بعلى مريي الله إنا توصي هالكوم مري ما نركتين ما تشيرو مرور بين سرعات بعلى ناس مايا الله إنا توصا وحواتي إنا جماعة هذا الكوان قديني ما شاء الله وحول بوالا جوضة هدلي إنا لكن وحي نوبا لما إنا إنا من دور الشعب فرتنا إنا آذن إنت إنا هروا يا ابني إنا إنا آذن ما جرتو دور الشعب ما جرتو إسلام تترى هذا هو أولا الكي إيه هو أوضيك أيك إيه هو آبهي نقمت معها نقمت معها نانيك أنسى مرون وحسو سيدنا قد بورسي وحبو سو سيدنا وحبينا معها نعالك أدادك بحضان قد وحكو إليها قد أفتبع كو إلي محمد هذا يقول يعون نعوحكو قريسة عالم كلا عالم كلا إنك ندك ذهني هاد مقالات إحمال أيين أيا وحكو إلي بجاشتو ودناها نقويسة ودناها يكليا محافة إيدا محان عينا ننعانا وحبان نوصو سيدين فرتين نكو أهدي ماينو نعشور بعليك قادة قبل دعانيك إلى ميدا قبل الله قاعد كنت تسول جهدا ما القريب على سياب بقول كنا دولارا فرتا بحيك حقتها تايدا على غفن قرأ يا أنا محان هيا وحبا ما هيا عنه وين كيانا بچاش تولا إلا بلا كنا شنين لغا قادة يو تودوا كوبي كورو دافتا بچاش تولا دنگا كشقايسا ميرا يو بحلا مجي تولا چبكا سريبا دا إيا حافظة هده ده بس بابا ويرا بچات مالتي صدح شي صدح جير بي كان نقول لهي شد لا ابا وعكرنت هاي كساكه او الله دونا يا مخو كو دونا يا مخو كو سدا انا عقب بخينا يا وين ادو فيرستا صدوق ولا كلمه يا انا ما جيرتو نفتي لا هو شيغا نعس دبا صار شعب حيا ما جيرو مخو هيا ما مدخوين و شرحي هي حقوق دي سيبو راسدن ما راسن يا بل وحن كسو آلي هل كابد قبيالة لفرد دا واروا قير كا وحا واحد استي واروا قير كا وحا محي هنني هير قالي ورمقالة السيلة بوان دفع لغا دستي رق قير كا يقول بچوغا قد استي لو صدح بقول أولادا أيه بريس كسيان صدح ذا بقول أولادا بريس كسيان وارلمها قينا والاقو أبا يوسيا أدوكم محاد كان ديغان تايب قربة أخا چوكتا war hadaanad waxna oo qabanaynin oo dalka wax u qabanaynin hadada wulaadiin iyo dadkiina wax u qabanaynin haada wa salaam qabyaalada una ka niganay naga joojiya waxaan u duceynayna waxba oranmayna rageena waxba dhaliil u sheegmayno waynu u duceynayna hadalkayga waan soo gaabinaa waynu u duceynayna waxaynu ugu duceynayna ilaahay waxaynu ka rajaynayna kuu gacmaha is qabsaday in ilaahay inaga dhigo rageenana in ilaahay ka dhex qaado مقار فحمضة يوم حان قد اسمعيفك يعلو شها يقبل سوشاك يوم حان تدى دهدو تعالى إلهي وحان أوبر يناين إلهي كدح قادو أو أي مقارفة إلهي وحقاتي وقلبه إلهي سوصافي